سارا گلدختری است که لحن شیوای تاجیکانه را میتوان در صدایش عمیق احساس نمود. الا یار جان خطر دارد جدایی، نیحالی به ثمر دارد جدایی، بیا که ما و تو یک جا نشینه، که مرگی به خبر دارد جدایی. محبت به صدای نوتکراری شادروان مقدس نبی و سارا احمدова را جانب آوازخوانی کشید. ترکیاری کردی و من همچنان یارم تو را، ترکیاری کردی و من همچنان یارم تو را، دشمنی جانی بو از جان دوست دارم تو را، دشمنی جانی بو از جان دوست دارم تو را. سارا نیز از زادگاه شادروان مقدس نبی و ناحیه فرخار برخاسته است. تاقی بسر تاقی شاهی بسر، شینم سری کوچه ها پرسم خبر، شینم سری کوچه ها پرسم خبر، ششتم سری کوچه ها نامد خبر، ششتم سری کوچه ها نامد خبر، به عشیده بچه بریز جیگر، به عشیده بچه بریز جیگر، شرارای خاطره ها زشق دیدی نیما، اگر از تو یاد آید دلم به فریاد آید، اگر از تو یاد آید دلم به فریاد آید. شیوه سرایندگی این هنرمند نوتکرار سارا را پسند آمد و او با هدف مشخص راه سرایش را انتخاب کرد. شب ندیدم تو را ستاره من، شعله‌ور در هوا ستاره من، در حساب ستاره های فضا، در حساب ستاره های فضا، به تو کردم خطا ستاره من، به تو کردم خطا ستاره من. زمانی مکتب خونی بباکانه محافل مکتبی و سطح ناحیه را با ترانه سراییش زیب و فر دیگر می بخشید. دلدار با من گفت چرا غمگینی جا، در بند کدام دل برکی شیرینی جا، برگشتم و آینه به دستش دادم، برگشتم و آینه به دستش دادم، گفتم که در آینه کی را میبینی جا، گفتم که در آینه کی را میبینی جا، جانم لای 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 دلم کباب است، جانم لای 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 دلم کباب است، دو چشم دل برم جام شراب است. اطرافیان، خانواده و معلم و همدرسان نیز هواداریش میکردند و این تشویق کاری ها محبت سارا احمدова را روز تا روز به آوازخوانی در قلبش افزون مینمود. وعدت و انتظارم تو بیا به خانه من، وعدت و انتظارم تو بیا به خانه من، طاقت دوری ندارم یاری پر بهانه من، طاقت دوری ندارم یاری پر بهانه من، بازم دستی ندارم بازا عیدی دوارم، دل سادم شده عاشق چکنم چاره ندارم.
хатми мактаб фаро расиду соро раҳ пеш гирифт ҷониби пойтахти кишвар, вале сарнавишт ӯро сӯи дигар бурд. муҳассили риштаи ҳуқуқи донишгоҳи славянии русияву тоҷикистон гардид, вале меҳри овозхонӣ ҳеҷ аз дилаш канда намешуд. ансамбли фалаки кумитаи телевизион ва радио омаду як муддат пеши устодони соҳа маҳорати овозхониашро мукаммал намуд ва ба ин васила бо шебу фарози ҳунари сарояндагӣ ошно шуд. سری کوهی بلند فریاد کردم، علی شیری خدا را یاد کردم، علی شیری خدا را یاد کردم، علی شیری خدا یا شاهی مردم، دل ناشادی ما را شاد گردان، دل ناشادی ما را شاد گردان. بیا کی میریم به فرخار ملا و مرجان، سیری گل و لاله زار وای وای دلبر جان، سیری گل و لاله زار وای وای دلبر جان. соро аз устодони соҳа сипосгузор аст ки дар ин раҳ дасташро гирифтанд. ҳамин мададҳо буд ки дар як муддати кӯтоҳ ҷуз замзамаи таронаҳои дигарон бо сурудаҳои худ рӯи саҳнаи эстрадаи тоҷик ҷилва намуд ва он ҳам бо гомҳои устувор. ای وطن هر نفسه که زی هوایت بکشم، صدقه نامی وطن صدقه کلاب شوم، صدقه نامی وطن صدقه کلاب شوم. کوه و دشت و دمنم فصل بهاران چی خوش است، کوه و دشت و دمنم فصل بهاران چی خوش است، صدقه کوه و دمن صدقه کلاب شوم، صدقه کوه و دمن صدقه کلاب شوم. ҳоло аз чеҳраҳои барои дӯстдорони санъат ошност ва талош менамояд ки ҳамин гуна маҳбуб боқӣ монад. дар ин раҳ фақат як вожа бояд раҳбараш бошад: заҳмат, заҳмат ва боз ҳам заҳмат. зеро бе заҳмат наметавон дар кори муваффақ шуд. махсусан санъати сарояндагӣ аз овозхон заҳматҳои пайвастаро тақозо менамояд ва ягона раҳи маҳбуб боқӣ мондан дар ҳамин аст. мо дар ин раҳ ба Соро Аҳмадова муваффақият мехоҳем.